اليوم غادي نشارك معكم عشيوتي، وهي عشيوه بسيطه جدا، وهو كروك مسيو. كيف ما خليتكم قبيله راكم غتشوفوا الفيديو ديال الكيك ديالي بالتفاح والحامض والشوكولاته. ايوا ودابا الدراري بغاو كروك مسيو للعشاء، وراجلي هو اللي غيصايبها. كيف ما قالوا هما بغاو كروك مسيو، اذا المسيو هو اللي غيصايبها. اذا غادي نشارك معكم كيفاش غيصايب راجلي الكروك مسيو، وهو راه ساهل جدا. يعني في حاله دخلتي من الخدمه ما فيك ما تصايبي العشاء وداك الشيء، ساهله في يعني تاخدي الخبز يكون عندك داك الشيء موجود في الفريكو، 1 2 3 وهي كتصايب. اذا نخليكم مع كروك مسيو ديال راجلي. اكسبليك-moi. Alors, Béchamel, c'est simple. oui. Si tu veux faire un demi-litre de béchamel, tu prends 50 grammes de beurre, 50 grammes de farine, tu fais fondre le beurre. Quand le beurre est fondu, tu rajoutes la farine, tu mélanges et tu rajoutes du lait tant que ça en absorbe. Quand ça n'en absorbe plus, ta béchamel est prête. ايوا غادي نشدو 50 غرام ديال الزبده، غادي تذوب، ومن بعد فاش غادي تذوب غادي نزيدو الطحين 50 غرام ديال الطحين، ومن بعد غنبداو نحركو. يعني غنحركوها، نتوما غتشوفوا الطريقه من بعد. وبشويه بشويه غنبداو نزيدو الحليب حتى ما تبقاش الخليط ما يبقاش يشرب الحليب. هذيك الساعه غادي نحبسو من زياده الحليب. الوغ شيف غنديرو ايوا Tu fais fondre le beurre. Quand le beurre est fondu, tu mets la farine en une seule fois. D'accord, j'ai bien compris. Ah, tu rajoutes directement et après tu travailles. حاولوا تاخذوا شي لالوش مربع بحال اللي عندي باش الطحين ما يبقاش ليكم في القناتي ديال الكاسرونه. عاد من بعد يمكنكم تخدموها بالخلاط. خاصكم تخدموها بالزربه، حيت لما خدمتوهاش بالزرده لما خدمتوهاش بالزربه كيبدا تكركب. اذا خاصها تخدم بالزربه. انا كتعجبني البيشاميل اللي كيدير راجلي لان كتجي زوينه. tu veux du muscade après d'accord. وتبقاو تخدموا فيها، كتحلوا الطحين تحلوا حتى ما يبقاش مكركب. Ta béchamel, elle absorbe le lait au fur et à mesure. Et quant à la cuisson, elle n'en absorbe plus. Pourquoi on dit croque monsieur et croque madame d'ailleurs, avant que j'oublie? Je ne sais pas du tout. Ah bon? Mais Gigi m'a dit quelque chose. Pourquoi on dit croque monsieur et croque madame, monsieur Gigi? En fait, les croque monsieur, il n'y a pas d'œuf, mais les croque madame, il y a un œuf. Qu'est-ce que tu dis? Que les croque-monsieur, il n'y a pas d'œuf, mais que les croque-madame, il y a un œuf. Oui, c'est la même chose avec un œuf dessus. Ouais. Mais pourquoi on dit comme ça? Ah, pourquoi vous dites madame et monsieur? Parce qu'il y a un œuf. C'est qui le fait neuf? L'œuf. C'est la poule. Alors voilà. Peut-être pour ça. C'est la femelle qui fait l'œuf. Elle est cuite là? Ben là, tu vois, quand je la fais cuire, elle ne s'épaissit plus. Donc là, elle va plus manger de lait. Ah bon? Hein? Là, elle est onctueuse, elle est maigre. Au début, il faut pas faire avec un fouet parce qu'avec le fouet, tu vas pas dans les angles. Et si tu le fais avec le fouet, c'est pour ça que je prends une spatule carrée, ça permet de racler le fond. كنديروا شويه البزار، غنديروا شويه البزار باش نعطيوها بنه لهذا البيشاميل، ماشي غير غنديروا الطحين والملح. غنديروا الطحين والزبده. نديروا شويه البزار، شويه المسكاد، يعني غنديروا شويه ديال الكوزه.
باش يجي مذاقها زويون. مسيو كروك مسيو. هاك كروك مسيو. انا كيعجبني راجل يديرها حيت كتعجبني فاش كيديرها. وبيناتنا بعض شي مرات حسن ندخلوا الراجل شويه للكوزينه، يبقاش جالس وياكل وانت ديما انت اللي في الكوزينه. مره خاصنا ندخلوا الرجاله شويه للكوزينه، مره ماشي دي كل مره. واصلا كيعرف صايبه عليا داكشي اللي دخلته، داكشي اللي كنخليه هو يصايبه. وغنزيدوا الملحه تكون فيها مذاق البيشاميل. من بعد كنشريو الخبز كارير كيف ما كتشوفوا. ما كيعجبنيش راه البيض، كيعجبني هذاك بان كومبلي، يعني كيكون بنخالته، يعني خبز ديال الزرع بنخالته، يعني كيكون طحين بنخالته، كيجي احسن من الابيض. ومن بعد شي نهار غندير لكم فيديو على الخبز بحال الناس اللي ما بغاوش يشريو الخبز، يعني يديروه في الدار. شي نهار ان شاء الله نصايب معكم الخبز كاري، يعني ديال الساندويشات. كيف ما كتشوفوا كنديروا البيشاميل. Qu'est-ce qu'il t'a rappelé à cette recette, Doudou? Ça, c'est les repas d'enfance, ça. Ça, c'est les repas que je faisais avec mon papa quand on était que tous les deux. C'est comme ça qu'il m'a appris à faire la béchamel. Ah, c'est ton papa qui t'a appris le béchamel? Oui. ومن بعد كناخذوا الفرماج كاري ديال الساندويشات. نتوما خذوا الفرماج اللي بغيتو. جانا بابا il travaille chérie. Qu'est-ce que tu veux? شنو بغيتي؟ لا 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 لا، سيري لبسي بيجاما. يلا سيري لبسي بيجاما باش تجي تاكلي كروك مسيو. يلا جري مشي تجيبي بيجاما. يلا سيري يلا سيري. حتى انت جيجي سير لبس بيجامتك. ومن بعد كناخذ انايا لي جونبون ديال الدجاج. ما عنديش هذوك المربعين، اللي شويه مربع، ماشي مربعين، اللي شويه عراضين. كناخذ انا هاد الماركه كتعجبني. Oh. Tu m'as compris ou non? Mon Dieu, il est concentré lui. Hein? Ah là là, les hommes quand ça cuisine. سبحان الله العظيم، الرجال ما كيعرفوش يديروا جوج حوايج. لا بداو كيخدموا ما يقدروش يهضروا، ولا هضروا ما يخدموش. حنا العيالات نهضروا ونخدموا ونشطحوا ونديروا كلشي في دقه، وهما لا ما كيقدروش يديروا 7 الحوايج في دقه ابدا. سي امبوسيبل. Tu m'as compris qu'est-ce que j'ai dit? Mais oui. Qu'est-ce que j'ai dit? Les hommes sont des purs monotâches. On ne peut faire qu'une chose à la fois. Ah, c'est bien. Aïe, فهمني السيد. والله لا. Mais partout, Dodo. Ah oui, pardon. هبدا يغوت عليا كيقول لي النهار اللي كندخل انا بغيت ندير شي حاجه وتبقاش تقول لي دير وما ديرش ودير وما ديرش حتى انا بيدي. ودابا كنبقى نقول لي دير ما ديرش دير ما ديرش حتى غطلع لي الدم في الاخر ما يبقى كاع باغيني يصايب لي حتى حاجه. Faut être généreux avec le fromage. Sur le croque monsieur. De toute façon, on le fait que le... Oh oui, mais il y a des carrés, des petits carrés de fromage aussi au milieu. Ouais, ouais. ولي كدير ريجيم خاصهاش تفوت وحده. نصيحه لوجه الله. اللي باغا دير ريجيم
وحده ما تفوتهاش. On attaque demain le régime. On attaque demain le régime. Oui, oui, oui. Ah oui, d'accord. En France, on dit il vaut mieux faire envie que faire pitié. Ça veut dire Ça veut dire que quelqu'un qui est trop maigre, on se dit oh le pauvre. Alors qu'un type qui est un peu plus enveloppé, on se dit ah mais il se porte bien au moins. Voilà. Ah, mais ça c'est les Marocains qui le disent ça. Non, non, non. Les Marocains ils disent فاش كيشوفوا شي واحد غليظ كيقولوا هذا لاباس عليه في صحته، وفاش كيشوفوا شي واحد رقيق كيقولوا هذا مسكين مريض ما عرفت مالو ما واكلش ما مهلينش فيه الله الله. Mais c'est vrai, c'est une mentalité aussi de Français. Tu as vu à Versailles, les femmes rondes, les reines, les princesses et tout ça. Tu l'as remarqué? Ça a été très à la mode à une époque en France. Il y a certaines époques dans les cours du roi et il était très bien. Bon. Très bien entouré. Hein? Ah, si tu vas dire que des choses dehors de sujet, tu le dis pas. ايوا المهم احنا سالينا قلنا فيني ليستوار دو لا فرانس. سالينا التاريخ ديال فرنسا. دابا غندخلوها وغندخلوها للفران وغنخليوها تكرمل ونخرجوها من بعد ونوريوها لكم. Delicious. Allez, bon appétit. كيف ما كتشوفوا من بعد ما خرجناها من الفران هي تحمرات طابوا ساندويشات كيجيو زوينين كيجيو بنانين. ايوا المهم نخليكم دابا. المهم غنقول لكم تصبحوا على خير وغنمشي ناكل حقي قبل ما غياكلوا كلشي ويخليوني بلاش. المهم نقول لكم باي باي تصبحوا على خير المره الجايه مع حاجه اخرى. ميام ميام.